سخفري علو خبري سخفري علو خبري سلام تخطاتلت نايس channel كمي كنيخم كمي تخونو سناي كتكونو ناي وتر منيو تايو لومي حنتا زي اقداسي تارستينا خنري نسدما قطب عالمنا نابي قطو يخيدالو مچم ابستفلالي هاقراتنا عالم ايكونومي عبلو نايقليو نابي قطو يخيدالو استفلالي حبريتا خنركب نغرينا لو مجن حادي بديتا ويك حبريتا بحادي بسئلز تقربي هاقراتنا عالم ابز حجز اللوون دحر 10 عامت كبابيا بكلتشحن 35 كمي كخوناني منين تن عبيت كخونا منين كتن تحت قصن زخدا كنرينا مخنياتو بمنصر زين ترينا يا عالم مدباتنا كمي غيرنا خنسرع نخل كم قله سباتن كمون كندي سبات اللهم صباح نغو ابوليتيكانا هاجرنا عبغدك تصاوتو تخلو سلازي ات دبلوماسن انا نغبر زلنا اكايداناتنا كونزلو نا بيزنس مدباتنا بمنقد كمي كخونالو نزك حجزنا زخل أزيو عقداس حبريتاينا غنري كاب بحوري إلومو تباهيلو كمزيو كاب نبل حبريتا رينا بمنصر حبريتا فليتنا نخن كيد كحجز زخليو زبلكو حبريتا زغرب زلغم بار زحبريتا زي كساب مودة تتخطاتلو عقداسي فلتاتن ممرحن كخونا الناس لزخل دما بحاجة غنرينا هجي سكريناتي شيرك قبري بحاد النارانايو كن كيدنا مجمريا كمزو تريو زلهم زحبريتازي كاب استفل عليه الديتانا عالمنا زمتايو تعرف سدما the global economic shift طبعا عالمنا نابي قصو يخيد علو زر حبريتايو كم نريو زلنا أبزع عمت زيكو طبعا عالمنا 100 تريليون أبيلو بتحيو أبزمت زلا 10 عمت دما ويكا 10 3 عمت قلي دبل نكخون دما تثبيت يقبرلو كم زنريو زلنا زحبريتا كاب تشحن شدشتن كساب تشحن 30 شدشتن زنفت حبريتاينا غنري كم زعج نريو زلنا من البات نك قصفلنا انتاش مغبري ملو سكرين كقبر لكم صنعي لهم اللسانه كم زريو زلهم تحبريتا كاب تشحن شدشتن كساب تشحن 30 شدشتن زلو قمقام كساب تشحن 16 وياب زلنا يخوينو نمزايخه كما يخون يخيل كابزبل بروجكشن زقبر حبريتاينا هنري مجمريا بامريكا نجمر تا كلنا نفلط امريكا عنتر قطب عالم زخونت مالتيو امريكا كن رخلنا ابزي ابكتشن 10 ابكتشن شدشتن امريكا قطبانا تا 10 سنه بشومنت تريليون ابيلي يخون نيرو ابزي حجيك ابكتشن اسران حدا ترينا اسران كلتن كبابنا بدبل زقربي عبيتنا يكون طبعا نر مالتيو اكل تشحن اسران شدشتن كابز عجزلو بروجكشن كقبر خلو اسران تشعتن تريليون ابيلو كلوايو امريكا دما اب 30 حدنا بيلا قداماي درجه نچاينا كتركبو بخانا بزحات كيلاتاتنا يكون طبعا زسمامعلون زردادولون حقنيو كاب كل تشحن 30 بيلا چاينا قدامنا تركيبا بو كتقصل مخانا دما قدامي تخينا ايكونوميستسنا عالمنا ينفتو مالتيو امريكا جن مبل كالاي درجه حيزا ايا خد قصل ترانكناتا مالتيو ولا ايكونومناتا ونعو سخي زلو جن چاينا كابان لعلي بقلت افت عب سلازلا نتي مرحنت چاينا كتقبلو مخانا يحبرو جابان ابزوان زي مبل كالاي درجه قطبنا عالم حيزا زلا هاجريا سلازي اما بالكالاي درجه كوينا نريو زلنا اب كلتشن شدشن 4.6 تريليون ايكونومي نيروا اب كلتشن 10 حدن شدشن بخلته مبل سالساي درجه وريدا نريا مالتيو مبل سالساي درجه كساب كلتشن 10 شدشن كتقصل مخانا ينقر مالتيو دحري كلتشن 10 شدشن مليسا نابراب اي درجه تورد مخانا دحريون مع بحمشاي اب 5 درجه اب كتشحن 30 شدشن وي دحري نزولغن جابان ولا كوت ايكونوميناتا يوسخن تلو شدشن بشومت تريليون نابله ترتاناتا غن مبل 5 درجه كخون كم زخون يرينا جيرمن كمون just 1 second please حبريت على النبزيا
Okay, just 1 second. I'll give you. I'll be back here. ነዛ ቪድዮ ትሪ ዘለኻ ነዛ ቪድዮ ትሪ ዘለኹም ክትዓብዩ ክትልወጡ ናብ ዝለዓለ ደረጃ ክትከዱ ከም ትደልዩ ይርዳእኑ ኣሎ ዳትስ ዋይ ነዚ ትሪ ዘለኹም እምበኣር ናብቲ ጉዕዞ ናብቲ ዝለዓለ ደረጃ ንምዕባይ እቲ ዝበለፀ ናብ ዝለዓለ ደረጃ ክሕግዘኩም ዝኽእል እንተሎ ድማ ውልቃዊ ክላሳት እዩ እሱ ድማ ናብ ስቶክ ማርኬት ብቁጠባ ንኽትዓብዩ ናብ ቢዝነስ ክትኣትዉ ተደልዩኹም ኦንላይን ቢዝነስ ከምኡ እውን ኣብዚ እዋን ዘድልየኩም ክእለታት ናይ ኮምፒውተር ናይ ቋንቋ ከምኡ እውን ናይ ኤዲቲንግ ክትመሃሩ ተደልዩኹም ብዙሕ ኮርሳት ኣለና ኣብዚ እዋን እዚ ድማ ዲስካውንት ጌርና ስለ ዘለና ንኽትጥቀምሉ ብትሕትና ይዕድመኩም እምበኣር ከምዚ ንሪኦ ዘለና ጀርመኒ እቲ ዘላቶ ራንክ ንሪኦ ኣለና ወላ እኳ ናይ ጀርመኒ ኢኮኖሚ እውን ፅቡቕ እንተሎ ግን ካልኦት ሃገራት እናጎዳ ኣብ 2006 3 ትሪልዮን ኣቢሉ ዝትመን ኢኮኖሚ ነይርዋ ጀርመን ድሕሪኡ ናብ 3.7 ከይዱ ዓብዪ እዩ ግን ተርታናቱ ግን ካብ መበል ሳሳይ ናብ መበል ራብዓይ ክሳብ 2026 ይቕፅል ኣሎ ካብ 2026 ድማ ናብ መበል 50 ኣቢሉ ክወርድ ምዃኑ ተመሊሱ ግን ከም ብሓድሽ ናብ መበል ራብዓይ ስለዚ ጀርመን ቦታኣ ንመፃኢ እውን ውሑዝ ቦታ መበል ራብዓይ ደረጃ ሒዛ ክትከይድ ምዃና ክንርኢና ቻይና ራይዋ ኣብ 2006 ብ2.8 ትሪልዮን መበል ራብዓይ ደረጃ ሒዛ ነይራ ሽዑ ቀጥታ ኣብ 2011 ብ7.5 ትሪልዮን መበል ካልኣይ ደረጃ ሒዛ ትዕቤት ናይ ቻይና ራይዎ 2011 7.5 ትሪልዮን ነይሩ 16 11.2 ትሪልዮን 21 16.8 ትሪልዮን ኣብ 26 ድማ 24.9 ትሪልዮን ትዕቤት ናይ ቻይና ራይዋ ካብ 26 ድማ ኢንፋክት ቻይና ቀልጢፋ ናይ ኣሜሪካ ክትሓልፋ ትፅቢት ተገይሩላ ነይሩ ኣብቲ ናይ ኮቪድ ዝተራእየ ክስተት ግን ንቻይና ዝያዳ ካብ ኣሜሪካ ካብ ቻይና ንላዕሊ ቀልጢፋ ሓይላ ተመሊሳ ነቲ ቻይና ነቲ ቦታ ኣብ 2026-27 ክትወስዶ እየ ዝበሃል ዝነበረት ናብ 30 ንክደናጎ ተገይሩ ማለት እዩ በቲ ዘሎ ክስተት ናይ ኢኮኖሚ ማለት እዩ ስለዚ ቻይና ተኣዝዩ እናተሓንበበ ዝዓቢ ዘሎ ቁጠባ ጥራይ ዘይኮነስ ንዓለምና ንነዊሕ እዋን ክመርሓ ዝኽእል ቁጠባ ምዃኑ ይንገረሉ ስለዚ ካብ መበል ራብዓይ ናብ መበል ቀዳማይ ደረጃ ካብ 2036 ኣቢላ ክትርከቦ ከም ትኽእል ካብ 2031 ኣቢላ ክትርከቦ ብ3.7 ትሪልዮን ኢኮኖሚ ክትርከቦ ከም ትኽእል ንርኢ ማለት እዩ ስለዚ ቀዳማይ ኮይኑ ክኸይድ እዩ ድሕሪኡ ንዘሎ ቻይና ንነዊሕ እዋን ቀዳማይ ኮይና ክትዓቢ ትኽእል እያ ምክንያቱ እቲ ዶሜስቲክ ማርኬት ናታ ኣዝዩ ብዙሕ ህዝቢ እዩ ዘለዎ ብዙሕ ህዝቢ ድማ እቲ ኢኮኖሚ ኣንፈት እንድሕሪ ሒዙ ኩሉ ግዜ ንስዩ ነቲ ኢኮኖሚ ሞቶር ዝኾኖ ቻይና 1.4 ትሪልዮን ህዝቢ ኣለዋ ስለዚ ኣሲምፕል ኣስ ዳት ንኣሜሪካ 4-5 ግዜ ብህዝቢ ስለ ትዕብልላ ንሱ ጥራይ ነቲ ኢኮኖሚ ኣብ ቅድሚት ክሰርዖ እዩ ናይ ኣሜሪካ ብ330 ብ130 ኣቢሉ 300 ገለን ዝኸውን ብዙሕ ህዝቢ ኣለዋ ስለዚ ንሱ እውን ኣሜሪካ ኣብ ካልኣይ ደረጃ ክገብራ ከም ዝኽእል ንርኢ ኣለና ሃገራት ኤሮፓ ንመለስ ዩናይትድ ኪንግዶም ዓባይ ብሪጣንያ 2.2 ትሪልዮን 2.7 ትሪልዮን ኣብ 2006 ነይርዎም ንታሕቲ ገጾም ወሪዶም ካብ መበል 50 ማለት እዩ ናብ መበል 9 ተመሊሶም ናብ መበል 50 ፀኒሖም ድሕሪኡ ድማ መበል 9 ኮይኖም ክቕፅሉ ምዃኖም ይነግረና ማለት እዩ ተሓበሬታ ክንቅፅል ኢና ፈረንሳን ጣልያንን ይመፁ ፈረንሳ 2.3 ትሪልዮን ኣብ 2006 ነይርዎም 2.3 ትሪልዮን ኢኮኖሚ ነይርዎም ቀፂልና ናብ 2.9 ደይቦም ነይሮም መሊሶም ናብ 2.5 2.9 ቦቶም መበል 7ይ ክኸውን ምዃኑ ይንገር ኤሮፓውያን ኣዝዮም ንታሕቲ እናወረዱ ይኸዱ ከም ዘለዉ ንርኢ ኣለና ናይ ጣልያን ትሪና ሕጂ ዘገርም እዩ ክኸውን ጣልያን መበል 7ይ ኢኮኖሚ ብ2 ትሪልዮን ነይሮም ኣብ 2006 ናብ መበል 8ይ ደረጃ ወሪዶም ካብኡ 8ይ ደረጃ ክኸዱ ድሕሪ ምጽናሕ ናብ መበል 10ይ ከምኡውን ኣብ መወዳእታ መበል 11 ደረጃ ኢኮኖሚ ብ3.4 ትሪልዮን ሒዞም ከም ዘለዉ ንርኢ ማለት እዩ ጣልያን ኣዝዩ ዘንቆልቆል ዘሎ ኢኮኖሚ ንርኢ ኣለና ብደረጃ ዓለም ካናዳ እንተሪኢና ካናዳ መበል 8ይ ነይሩ ኣብ 2006 ብ3 ትሪልዮን ማለት እዩ ሽዑ
ناب مبل 11.8 تريليون شعوقن قلطيفهم نعبيت اليوم 2 تريليون 6 تريليون مبل تاش اي درجه حيزوم نيرم مبل 11 درجه كونهم خانم دما ينقر سبين مبل تاش اي درجه حيزوم نيرم اب 2006 كابو بقلطف انقل قيلهم مبل 13 درجه دحرينا مبل 14 مودتا مبل 15 ኢኮኖሚና ዓለምና ይኾኑ ክኾኑ ምዃኖም ይንገረሎም ማለት እዩ ገለገሊኦም ቀሲሎም ስለዚ ዓብይ ዘለው ስለዚ ሓመቑ ጥራይ ዘይኮነስ ካልኦት ካብኦም ንላዕሊ ይሕንበቡ ስለ ዘለው እዮም ዝወርዱ ዘለው ስፔን ሪና ብራዚል መበል 10 ቁጠባ ዓለም ኔራ 2006 ብሓደ ትሪልዮን ቀፂሉ ናበይ ገፁ ከይዱ ንሪኦ ኣለና ኦኬይ ብራዚል መበል 7ይ ደረጃ ደይቦም ነይሮም ካብኡ مليسون وريدهم زي ريسيشن كما تخلونا 2008 بتاعمي هاسيوم كاب 2006 ناب حال بخلت تريليون وريدهم ناب حال بشدشته دايبون كديبو هم زخلو نرلنا مودتا مبلتاش ايكونومي عالم كونو هم زخلو ينقرالو اوكي برازيل رينا Russia is very interesting now Russia had a trillion يروام 2006 ناي راشا ببزاح بس انرجي زتحازي ايكونومي سلازلو كلتا تريليون عندهم وريدهم مبل 10 كلتا درجة حيزوم تانيهم نعم مبل 10 درجة وريدهم بكلتا شحن زنبرة قدما قلتيفهم ديبهم نعم مبل بسلسنة بشدشتة أما زي مبل 10 درجة ايكونوميك حزوهم زخلو ينقر لهم مالتيو very interesting هجي هندي خنرينا هندي is very interesting هندي أكتشف شدشتن 949 بليون حدا تريليون زي بس ايكونومي نيرو دحريو بيتنا هند رايو اب حدا بشمنت تريليون مبل 10 درجه هيزوم يقصلوا له اب كلتشحن شد 10 شدشتن بخلتن بسلسته مبل شاب اي درجه ايكونومي هيزوم كومون مبل كلتن 9 تريليون اب كلتشحن 10 شدشتن بربعتنا بحدا تريليون مبل 5 درجة كحزيوم بزغتل دما بشدشن بشمنده مبل سالساي زعبي ايكونومي ناي عالمنا خوينهم قتليهم سلازي تشاينا هندن تن عبيت هاجرات ريون كميلن نلا على قصنا تحنبباي مصا خمزلوا كومترا ديكونس انات حنببا كقصلا خمزخلا هندي اب لونج تيرم نا عبيت كيتخل كم خان هاجروني نغرالا مغنياتو اب حزبي ناي عالم اب هندي زلو ازيون اشتي حزبي اب تمرتنا اب عبيتن اتوكيرو يسرزلو بفلاي دما نهند زعبيا زلو سيكتور ناي تكنولوجي سيكتور يو سلازي ولا نتشاينا ونترينا زوم ناي تكنولوجي سيكتور زلوم نساتهم يمنع بللو خدنا عالم بزي حج نريو زلنا كست مالتيو هندين تشاينا دما تكنولوجي ابي ايدي زلوم ذاتس واي دما اتي ايكونوميناتهم كابچرا زنبر نشتي زنبر نابي قصوم يحنببلو سلازي كم هاجرات نحنا كن كوبي خنقبروم زلنا هاجرات زياتهم يم كونو زلوم اب تمرتن اب تكنولوجي ناتوكيروم زسرحو هاجرات نساتهم رول موديل سناتنا غيرنا خنوسد تثبيت انت بو منصر ندحر خيدنا اتعبيت زبلت كخوني خل مالتي سو اب تحت تحتيلنا اقداس حبريت الرانكينج كنرينا ابزي سو اب كلتشحن 30 حدن قطبنا عالم كما يكمثليو قدامي تمبل تشاينا ب 37.6 تريليون كتكون كلا كابات ختيلا امريكا ب 35.4 لقبيلاتا كن ايفنتشوالي تشاينا نعبيت كتكيديا مبل سالساي هندي ب 6.8 تريليون مبل رابعه جابان مبل 5 جرمن دحريو يونايتد كينغدوم 4.6 رايونتن هاجراتنا اوروبا نشتين كوس خازخلا اتس ريلي كريزي معناته ابتمودا تايم بتصحن زلوا كوسخا ينجن بنشتي درجه اندوسخا اتن هاجراتيس ياغن كزلا يخلا جينا تدرجان اوروبان امريكان زلون خبصحن تخينن ايكونوميناتن اصبيقو يكعبي እዚ ድማ ህዝቢ ድማ ኣለዎን እና ዓብየ ዝኸይ ዝወልድን ዝዓብን ዘሎ ፅኒሕልና ኣብዚ እውን ደይራይዎን ፋክተር ዘይገበርዎን ከም በዓል ኢንዶኔዥያ ከም በዓል ብራዚል ብፍላይ ድማ ሃገራት ኤስያ ኣፀቢቐን ክሕንበባ ዝኽእላ ዕብየት ናይ ህዝቢ ዘለዎን ሃገራት ሳተን ዝለዓለ ነቲ ኢኮኖሚ ናይ ዓለም ዶሚኔት ክገብሮ ይኽእላ ማለት እዩ ዶሚኔት ክገብሮ ከለዋ ድማ ወላ ኣብቲ ዲፕሎማሲ እውን ብኡ መንፅር ኣብ ደረጃ ዓለም መን እዮም ፀለውትን
ተሰማዕትን ገበርትን ሓደግትን ክኾኑ እንተኢልና እቶም ኣብ ኢኮኖሚ ዓብ ኢድን ዓብ ግደን ዘለዎም ሃገራት እዮም ክኾኑ ስለዚ ብሓፈሻ እንታይ ኢና ንብል ዘለና ዓለምና ናበይ ገጻ እያ ትኸይድ ዘላ ምፍላጥ ኣገዳሲ ክኸውን ንዓና ዓለምና ናበይ ገጻ ትኸይድ ከም ዘላ እንተፈሊጥና ድማ ጉዕዞ ሂወትና ምስኡ ኣስተኻኺልና ንክንገብሮ ይሕግዘና ማለት እዩ እዚ ሓበሬታ እዚ ንክንፈልጦ ጥራይ ዘይኮነስ ከመይ ጌርና ንሎምን ንፅባሕን ፕላን ንገብር ዓለምና ናበይ ትኸይድ ኣላ ስለዚ ኢንቨስት ክንገብር ከለና እንታይ ዓይነት ካምፓኒታት ኣብ ፖርትፎሊዮና ክንትለና እንታይ ዓይነት ፖርትፎሊዮና ስፔሻል ኣብ ስቶክ ማርኬት ኢንቨስት ምግባር ኣዝዩ ኣገዳሲ ምዝ ናይ ደረጃ ምንቅስቃስ ናይ ዓለም ንስኻ ድማ ብመንገዲ ስቶክ ማርኬት ንዑ ዘንፀባርቕ ፖርትፎሊዮ እንድሕር ጌርካ ነዚ ምልውዋጥ ናይ ኢኮኖሚ ንጥቕምና ክንገብሮ ንኽእል ሓደ ብዝተፈላለየ መንገዲ መጀመርያ ብመንገዲ ስቶክ ማርኬት ኢና ክንጥቀመሉ ንኽእል ነዚ ለውጢ እዚ ነዚ ዘንፀባርቑ ካምፓኒታት ኣብ ፖርትፎሊዮናትና ክህሉ ከም ዝኽእሉ ብምግባር ዝበለፀ ዕብየት ንገብር ካልኣይ ድማ ኣብ ቢዝነስ ንኣቱ እንተለና ብፍላይ ንፅባሕ ንጎ ክንገብር ከለና ኩሉ ግዜ ኣተኩሮና ንኤውሮጳ ዘይኮነ ንኤስያ ዘተኮረ ቢዝነስ ክንገብር ክንሓስብ ክንክእል ኣለና ዝበዝሕ ህዝባዊ ዘሎ ኢኮኖሚ ድማ ናብኡ ገፁ ዝገብር ዘሎ ስለዚ ኣብ ዓብ ማርኬት ክትዕወት ክትፅዕር ክትክእል ኣለካ ዋላ እቲ ዲልስ ናይ ቢዝነስ ዝገብሮ እውን ምስኣቶም እንተኮይኑ ዝያዳ ከርባሓካ ይኽእል ምክንያቱ ኣብ ተመሳሳሊ ደረጃ ናይ ዕብየት ኦፍኮርስ ካባና ላዕሊ እዮም ዘለዉ ግን ካብ ኤውሮጳውያን ካብዚኦም ካልኦት ግን ኣዝዮም ትሕት ዝበለ ምስኣቶም ሪሌተብል ዝኾነ ኢኮኖሚ ኣለዎም እዚ ነገራት እዚ ፈሊጥና እንድሕር ኸይድና ድማ ንዓና ክሕግዘና ይኽእል ካብ ስቑኢልና ተዓሚትና ኣብ ኤውሮጳ ጥራይ ዘተኮረ ጠመተ ካብ ዝህልወና ካብ ወፃኢ ኣብ ካልእ ዘተኮረ ጠመተ ክህልወና ከሎ ጉዕዞ ሂወትና ክፅብቕ ይኽእል ንደቅና እውን ናበይ ገጾም ከተኩሩ ክኽእሉሎም ኢንፋክት ብዙሓት ኣሜሪካውያን ደቆም ቋንቋ ቻይና እዮም ዘምህርዎም ምክንያቱ ናይ ቻይና ዶሚኔሽን ኣብ ኢኮኖሚ ርዱእ እናኾነ ስለ ዝመፅእ ዘሎ ብዙሓት ሰባት ናይ ቻይና ፅልዋን ናይ ቻይና ኣተሓሳስባ ንክህልዎም ይፅዕሩ ኣነ እውን ንባዕለይ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ናብ ደቀይ ክኣቱ ይደሊ እየ ንሕና እውን ኩልና ናይ ኤስያ ፅልዋ ብምርኣይ ምስኡ ዝማች ክገብር ዝኽእል ኣተሓሳስባ ኣብ ደቅና ከነስርፅ ንሕና እውን ከምኡ ክንከውን ይላቦ ብሓፈሻ ከምዚ ዓይነት ሓበሬታ ደስ ዝብለኩም እንተኮይኑ ነዛ ቪድዮ ላይክ ግበርዋ ናብ ካልኦት ከም ትበፅሕ ድማ ግበርዋ ምክንያቱ ነዚ ሓበሬታ እዚ ሰብ ተሰሚዕዎ ክጥቀም ይኽእል እዩ ኢለ ዝኣምን ከምዚ ዓይነት ትደልዩ እንተኮይንኩም ናትኩም ሪቶ ናትኩም ሓሳባት ኣብ ኮሜንት ሴክሽን ግደፉለይ እናበልኩ ናይ ሎም ኣርስታ ብዝኽውድየ ኣብ ካልእ ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ ብለኩም ተፅብቑ ቻው